اے صرف ہمے خاطرا ایں کہ جی شما پرچہ گوشے کہ شما آئین ءِ سرا عمل بکن۔ نوں آئین شم تو وت بنائینتہ، من چون بکیں ترا؟ ما ای واجہانا کہ مئے خلاف ایف I R اش کتا، ما یک بری پدا ہنو واضح کنیں کہ ما ہرچی وڑیں ڈیبیٹ و ڈسکشن ءِ سرا آئین و قانونی وتی ایکسپرٹ اوپینین ءَ دئیں۔ شمارا انچی ایف I R کنگی ایں بکنے۔ ما وکیل ان، مئے خلاف ایف آئی آر ہست، گڑا بہتر ما ہمے تصور کتا کہ ما برون تانہا وتی گرفتاری ءَ بدین۔ گولی کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ ما گرفتاری پیش کنگ ءَ اتکگاں۔ اصلا گپ اش انت کہ مارا زی سوشل میڈیا ءَ معلوم بوتا کہ مئے خلاف ءَ ایف I R درج بوتا۔ مئے سئے سنگتانی، مجید صاحب ءِ، منا اور مجید دشتی صاحب ءِ۔ او بلے زیکین ءَ مارا ایشان ہچ قسمیں کاپی ءَ پرووائیڈ نہ کتا۔ مرچی ما پورا روچ عدالت ءَ موجود بوتگاں کہ اگر آ کاپی ءَ دئین تو ما عدالت ءَ دگہ قانونی چارہ جوئی ءَ کناں۔ قانوناً اے پابندی ایں کہ ایف I R درج بو، ویری نیکسٹ ڈے صبح 9 بجا آئی ءَ را کاپی باید عدالت ءَ برسی۔ ایشان مرچی پورا روچ را نہ داتا، رندا مئے باز مزنیں سیشن جج صاحب ءِ اور ایشانی چیا جا انو اے ٹائم ءَ ایشان ایف I R آورتا عدالت ءَ۔ چونکہ عدالت اے ٹائم ءَ بند بوتا، ما شریفیں شہری ان، شریفیں مردم ان، ما وکیل ان، مئے خلاف ایف I R ہست، گڑا بہتر ما ہمے تصور کتا کہ ما برون تانہا وتی گرفتاری ءَ بدین تاکہ باندا عدالت ءَ چیزے پچ بی و پدا چارگ بی۔ او ما والنٹرلی، او چونکہ اے یک غلطیں عملے، حکومت ءَ کتا، ریاست ءَ کتا، ما کس قصوروار نہ آں، ما ہر چیزے کہ گوشتا، ما وتی گپانی واسطہ ذمہ دار آں، ما وتی گپانا زانن، مئے ہچ انچیں غلطیں گپے نہ بوتا۔ پاکستان ءِ آئین، اسپیکنگ ءِ، بول چال ءِ، حرکت ءِ اور اسمبلی ءِ اجازت ءَ داں اور مردم ءِ عزت اور سیفٹی ءِ عزت ءَ داں، اجازت ءَ داں۔ ادا کہ ہستیں اے عمل کنگ بوتا، اے ایف I R ءِ جند غیر قانونی ایں، غیر اخلاقی ایں، غلط ایں۔ تو ایشی ءِ خلاف ءَ ما مرچی اتکگاں ادا، دراہیں وکیل گوناں، بطور احتجاج دراہیں وکیل گوناں، ما ادا اتکگاں وتی گرفتاری ءَ پیش کناں۔ باندا ما ہمے تھانہ ءِ تہا وکلا کنونشن ءَ کناں۔ 11 بجا۔ مئے دراہیں وکیل مکران ءِ ہمدا جمع باں، گیدر باں، او ما وتی مستقبل ءِ لائحہ عمل ءَ اعلان کناں۔ دفعات و چوشیں خاصیں مان نے، گوشگ ءَ ایشانی گوشگ اش انت کہ شما سرکاری سیمے گڈتا۔ ہو، نہ ما سیم گڈتا، ما ایش انت کہ ہمے گوشتگاں کہ واجہ تو اے ریاست مہربانی کن، پاکستان ءِ 1973 ءِ آئین ءِ سرا عمل بکن۔ ما صرف ہمے گوشتا۔ اور ہمیشی ءِ خاطرا مارا اے ایف I R درج بوتا کہ نہ چی تو پرچہ گوشگ ءَ ئے کہ 1973 ءِ آئین ءِ سیکشن 9، سیکشن 10، سیکشن 11، سیکشن 16، 17، 18، 19، 20، 21، ایشانی سرا آرٹیکلزانی سرا عمل بکن۔ اے صرف ہمے خاطرا ایں کہ جی شما پرچہ گوشے کہ شما آئین ءِ سرا عمل بکن۔ نوں آئین شم تو وت بنائینتہ، من چون بکیں ترا؟ تو من وہ ترا ہمے گوشیں کہ وتی آئین ءِ سرا عمل بکن نا۔ اور تو آئی اگر رزلٹ آ کہ ہستے منا ایف I R کنے، منی وکیل سنگتانا ایف I R کنے۔ جی نا واجہ، ڈاکٹر ماہ رنگ ءَ مارا ہچ اپروچ نہ کتا۔ ہر وقتے کہ آ کیت تو آ یک پاکستان ءِ تہا نندوکیں مردمے، شہری ئے اور آئی ءَ را وتی دراہیں قانونی حقوق حاصل آں۔ فی الوقت تو آئی ءَ مارا ہچ اپروچ نہ کتا۔ بچا ایشی کہ ای غیر قانونی، الیگل و انلافل ایکٹ ایشی ءَ کتا۔ تو چونکہ وکیل اگہ ایشی ءِ سرا اسٹینڈ مزوراں، تو ایشی ءِ توکا عام مردم بھی گون انگو۔ ما وکیلانی پارٹیسپیشن بوتا، ڈیبیٹ بھی، ڈسکشن بھی، ایکسٹرا جوڈیشل ءِ سرا، یک کہ ماورائے آئین و قانون ءِ سرا کجا ٹائم ءَ بھی عملی بہ بی، مئے پارٹیسپیشن آدہ بی۔ ما ای واجہانا کہ مئے خلاف ایف I R اش کتا، ما یک بری پدا ہنو واضح کنیں کہ ما ہرچی وڑیں ڈیبیٹ و ڈسکشن ءِ سرا آئین و قانونی وتی ایکسپرٹ اوپینین ءَ دئیں۔ شمارا انچی ایف I R کنگی ایں بکنے۔ و ایشی ءَ چہ علاوہ ایشی کہ اگہ وہدی ما چست مباں آئین و قانون ءِ بالادستی ءِ واسطہ و کامرانی ءِ واسطہ و رول آف لا ءِ واسطہ، تو عام مردم ءِ گوما چی کناں؟ مکران بار ءِ پریزیڈنٹ تئی کرا اوشتاتا و کیچ بار ءِ بھی پریزیڈنٹ ہوں، تو مئے خلاف ءَ وہدی کہ ای وڑیں یہ معمولی مسئلہ ءِ سرا ایف I R لاج بی، تو ایشی ءِ مقصد ایشی کہ عام مردم ءَ را پیغامے دئیگی ایں کہ شما ہچ وڑیں گپے ہبرے مکنے۔ ای فریڈم آف ایکسپریشن آئین ءِ، و ای فریڈم آف، ای درسیں رائٹس جو فنڈامنٹل رائٹس کہ آئین ءِ توکا ہستاں، اشاناں ادے لوکل انتظامیہ و ادے واجکار کہ آہانی پشت ءَ اگہ کسی در پردہ کے ایں کے نہ ایں، نادیدہ قوت یا دیدہ قوت، آ اشاناں منگ ءِ واسطہ تیار نہ آں۔ لہذا مئے کسے سنگتانی مرچی میٹنگ ءَ فیصلہ بوتا کہ ما والنٹیئرلی، چونکہ لیگل مردم آں، لیگل پرسن آں، مئے خلاف ایف I R ایں، لہذا ما گرفتاری دئیں و باندا صبح 11 بجا مکران ءِ وکلا کنونشن ہمے تھانہ ءِ توکا بیتی انشاءاللہ۔